سبحان اللہ، کیا بات ہے۔ ایویں ہتھ نہ چمیندے رہوائے، مجھاں نہ مڑیندے رہوائے۔ اگر دین دی خاطر تہاکوں ہتھ کڑیݨے لڳن تاں قبول کر گھنائے۔ کیا بات ہے۔ دین دی خاطر تہاݙے اتے کوئی مقدمات ہی ہوون تاں مر نہ ونڄائے۔ او بندے کتھائیں کتھائیں تھکیندن، تساں میݙے ناں تے قید دیاں صعوبتاں وی برداشت کر گھنائے، ہیں واسطے نبی ٹریننگ ݙٹھا۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ اتنا لمبا نعرہ ہی نہ مار، میں پچھلی بھل نہ ونڄاں۔ نبی سݙوائے، صحابہ کرام کٹھے، تساں کوئی منظر بݨاؤ، میں ول تہاکوں گھن ڄلاں مدینے ذرا۔ مدینے وچوں تھی کے ہی کربلا ویسوں۔ اے کربلا ملی تاں صدقے مدینے والے دے ہے نا۔ اب بندہ منڈھ کوں تاں نہ بھلے نا، منڈھ کوں نہ بھلے۔ پیسے او سٹیندے، تساں اونڈے ݙیندے وے۔ سبحان اللہ۔ میݙو ݙیکھو میں کیا آہدا ٻیٹھاں، نبی حسن حسین کوں سݙوائے۔ بے شک۔ مجمع کٹھا تھی ڳئے، مجمع جنتیاں دا۔ سبحان اللہ۔ یاد رکھائے، میرے نبی دے سارے صحابی جنتی ہن۔ سبحان اللہ۔ جیکوں اپݨے پیو دا پتہ نہ ہووے، او ایویں بھونکے نہ۔ اڄ دے پیر دے سارے مرید جنتی ہن۔ تے نبیاں دے پیر دے صحابی جنتی نہیں تھی سڳدے؟ سبحان اللہ۔ ہاں، ٻولو۔ ہر صحابیِ نبی جنتی۔ سارے آکھو، ہر صحابیِ نبی جنتی۔ جیندا منہ پکدا ہووے بالکل نہ آکھے، تیں بے چجے دی وجہ نال او جنتی نہیں، او محمد دی وجہ نال جنتی۔ ہر صحابیِ نبی جنتی، جنتی۔ ہر صحابیِ نبی جنتی۔ ہر صحابیِ نبی جنتی۔ ساری جماعت شوکت کٹھی تھی ڳئی ہے۔ نبی فرمیندے، بلال ونڄ، میݙی جوڑی کوں سݙ آ۔ بس بتول دا در کھلے، ݙو چندر نکلے۔ ہاں ہاں، کیا بات ہے، سبحان اللہ۔ ہائے ہائے۔ عمراں دراز۔ ہک 7.5 سال دا ہے۔ سبحان اللہ۔ ٹھیک ہے نا؟ ٻیا اوندے کنے 6 مہینے چھوٹا ہے۔ تے ہک بھرا۔ میں وت پیا آہداں۔ سبحان اللہ۔ ہک 7.5 سال دا ہے، ٻیا اوندے کنے 6 مہینے چھوٹا ہے تے ہے اوندا بھرا۔ سبحان اللہ۔ یاد رکھائے، بھرا کم از کم چھوٹا ہی ہووے تاں 9 مہینے دا ہوندے۔ سبحان اللہ۔ دنیا وچ ݙو ٻچے ایسے ہن عظیم، جیڑھے ماں دے پیٹ وچ صرف 6 مہینے ریہن۔ سبحان اللہ۔ صرف 6 مہینے سر۔ کیا بات۔ ڈاکٹر کوئی ٻیٹھا ہوسی، پچھ گھنے انہاں کنے۔ اے ماما ٻیٹھا، ٻڈھڑی کوئی ٻیٹھی ہووے، ݙاݙی نانی، تاں ایکوں ہی پتہ ہوسی۔ ماں دے ڈھڈ وچ ہمیشہ ٻال 9 مہینے رہندے، ورنہ بچدا کائے نہیں۔ قبلہ، اے حسین پاک ماں دے شکم اطہر وچ 6 مہینے رہ ڳئے۔ پہلا جیڑھا ہا، ایں کنے پہلے جیڑھا ہا، او ہا زکریا پاک دا پتر یحییٰ نبی۔ حضرت یحییٰ علیہ السلام ماں دے پیٹ وچ 6 مہینے رہ ڳئے۔ اور ݙوجھا ہے بتول دا لال امام حسین۔ ایندا مطلب ہے تیݙا میݙا ڄمݨا ہور ہے، نور والے دا ڄمݨا ہور ہے۔ سبحان اللہ، کیا بات، کیا بات ہے، عمراں دراز۔ اللہ اکبر، اللہ اکبر۔ نبی انہاں کوں سݙے۔ جی نانا۔ فرمایا، ݙوہیں کشتی کرو۔ تہاݙا موڈ بݨ ڳئے ہو۔ سبحان اللہ، کیا بات ہے، عمراں دراز۔ تہاݙی جوانی دی قسم ہے، جیڑھے ویلے کشتی تھئی ہے، حسن وݙا ہے، حسین چھوٹا ہے۔ میݙا نبی آہدے حسن حسین کوں مونڈھے کنے پکڑ۔ ہاں، کیا بات ہے۔ حسن حسین کوں گردن کنے پکڑ۔ حسن حسین کوں ہتھ کنے پکڑ۔ حسن ایویں لڑ، ایویں لڑ۔ حضرت عبداللہ بن مسعود فرمیندن، عرب دا جج آ، نبیاں دی لج آ، غریباں دا کج آ، کعبے دا حج آ، امت دی لج آ۔ تساں حسین کوں ݙساؤ، کیونکہ حسین چھوٹا ہے، حسن وݙا ہے۔ تساں حسن کوں ٻیٹھے ݙسیندے وے، آپ دے اکھاں وچوں ہنجوں جاری تھی ڳن۔ فرمیندن، وے عبداللہ، ڳالھ اصل ڳالھ اے ہے، حسن کوں میں ٻیٹھا ݙسینداں، حسین کوں جبرائیل ٻیٹھا ݙسیندا۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ واہ، واہ واہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہر پل ہمیشہ ہر ساہ حسین، ہر پل ہمیشہ ہر ساہ حسین۔ واہ واہ حسین۔ واہ واہ۔ اے تیکوں لبھ ویسی، ذکر حسین تیݙا لبھسی، چوکنا تھی کے ٻہہ۔ ہر پل ہمیشہ ہر ساہ حسین، واہ واہ حسین۔ واہ واہ حسین۔ ہک، ݙو، ترائے، چار، جیڑھے ہتھ چائی ٻیٹھے وے، اللہ کرے انہاں ہتھاں تے حسین جنت the ticket رکھے۔ ہر پل ہمیشہ ہر ساہ حسین۔ تے واہ واہ حسین۔ واہ واہ حسین۔ شاباش، شاباش۔ ہر پل ہمیشہ ہر ساہ حسین۔ تے واہ واہ حسین۔ واہ واہ حسین۔ جنتی دا نعرہ ہر جا حسین، جنتی دا نعرہ ہر جا حسین۔ واہ واہ حسین، واہ واہ حسین۔ جبریل جیندے جھولے جھلاوے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جبریل جیندے جھولے جھلاوے، جبریل جیندے جھولے جھلاوے۔ جوڑے عرشاں توں لے کے آوے، جوڑے عرشاں توں لے کے آوے۔ میں کیا ݙساواں کیا کیا حسین۔ واہ واہ حسین، واہ واہ حسین۔ میرے بچو، تہاݙیاں ماواں جیون، ہتھ چا کے جو پڑھدے کھڑے ٻیٹھے وے، میں تہاݙا متھا چماں۔ ہر پل ہمیشہ ہر ساہ حسین، واہ واہ حسین، واہ واہ حسین، واہ واہ حسین۔ کوئی ٻالو تہاݙے کنے پچھے کہ تساں جلسے تے ڳئے ہاوے، آکھ ݙیوائے ڳئے ہاسے، تے او آکھے مولوی کیا آہدا ہا، بلکہ کوڑیج کے آہدن ملاں کیا آہدا ہا، او آکھے ملاں کیا آہدا ہا، تساں اوندے اڳوں ایویں بھنبھیری مار کے آکھائے، او آہدا ہر پل ہمیشہ ہر ساہ حسین، واہ واہ حسین، واہ واہ حسین۔ کیا بات ہے بھائی، سبحان اللہ، سبحان اللہ۔ اے مبارک ہووے محفل تہاݙی، ایمان نال پیا آہداں، مدینے وی ویندی پئی ہے، کربلا وی ویندی پئی ہے۔ ہر پل ہمیشہ ہر ساہ حسین، واہ واہ حسین، واہ واہ حسین، واہ واہ حسین۔ کربل نوں جا کے جئیں ہے وسایا، کربل نوں جا کے جئیں ہے وسایا، کربل نوں جا کے جئیں ہے وسایا، کربل نوں جا کے جئیں ہے وسایا۔ تے میں اڳلی لائن کیویں پڑھاں؟ کربل نوں جا کے جئیں ہے وسایا، کنبے دا کنبہ سارا ݙیوایا، کنبے دا کنبہ سارا ݙیوایا، کنبے دا کنبہ سارا ݙیوایا، صبریں دا جیڑھا دریا حسین۔ واہ واہ حسین، واہ واہ حسین۔ شوکت ذرا ٹھہر ونڄ، میں ݙساواں حسین کون اے؟ بندے آہدن انہاں بریلویاں کوں، ختم ݙیوݨ آلیاں کوں، 11ویں 12ویں آلیاں کوں میاں حسین نہیں آندا۔ جنہیں کوں نہیں آندا، نہیں آندا۔ ساݙی تاں رڳیں وچ حسین وسدے، ساݙے تاں دل وچ حسین وسدے، ساݙی تاں دھک دھک وچ حسین وسدے۔ اے جملے میں تہاݙی نذر پیا کرینا، اللہ تہاݙی حیاتی دراز فرماوے۔ میݙا تجربہ ہے، قرآن دی قسم ہے، ہووے مچھی تے تر نہ سڳدے، او مچھی نہیں، ہووے کوئل تے کوکے نہ، او کوئل نہیں، ہووے بلبل تے باغ وچ خوش نہ تھیوے، او بلبل نہیں، ہووے پھل تے خوشبو نہ ݙیوے، او پھل کوئی نہیں، ہووے سنی تے حسین کوں دل وچ نہ رکھے، او سنی کوئی۔ پچھلے ڈھلے تھئے ٻیٹھے وے تساں سارے، تساں آہدے وے ڈھولو کراچی وچوں تساں آؤ تے مولوی نال وی تساں ٻولو تے میݙے نال تساں ہی زبان سانجھی کرو چا۔ واہ واہ حسین۔ واہ واہ حسین، واہ واہ حسین، واہ واہ حسین، واہ واہ حسین۔ زہرا دا ٻچڑا ساݙا ہے جانی۔ کیا بات ہے۔ اوئے ہوئے، تہاݙی کیا بات دی وی قسم ہے۔ اے میاں، زہرا دا ٻچڑا ساݙا ہے جانی، زہرا دا ٻچڑا ساݙا ہے جانی، عقیدہ ہے ساݙا یار قرآنی، عقیدہ ہے ساݙا یار قرآنی، عقیدہ ہے ساݙا یار قرآنی، اے دل صفا ہے یارا حسین، واہ واہ حسین، واہ واہ حسین، واہ واہ حسین۔ جی، جی، میرے ٻچو، تہاݙیاں حیاتیاں، جیڑھے ٻال ٻیٹھے وے، تہاݙے استاد آکھیا ہوسی، الف انار، بے بکری، پے پنکھا، ٹے ٹوپی، ثے ثابت۔ تے جیڑھے ٻیٹھے وے اردو انگریزی آلے، تہاݙے ٹیچر آکھیا ہوسی، بلکہ تہاݙے مسوں آکھیا ہوسی، ایویں مسوں، او آکھیا ہوسی، A for apple, B for ball, C for cat، لیکن اعلیٰ حضرت جیڑھی ساکوں سبق ݙتے تے گھوٹ گھوٹ کے پلائے، او آہدے انج آکھ، الف نال اصغر تے اکبر دا بابا حسین۔ انج آکھ، مولوی صاحبا توں وی انج آکھ، اللہ رنگ لاوی، بے نال بتول دا لال حسین، پے نال پیکر شجاعت حسین، تے نال تاجدار جنت حسین، ثے نال ثابت قدم حسین، جیم نال جنت دے جواناں دا سردار حسین، حے نال دین دا حسن حسین، خے نال خلیفۃ الرسول دا ٻچڑا حسین۔ اے کئی کئی آکھسن، مولوی جعفر کوں ہݨ ݙیکھ مکنی تھی ڳئی ہے، تیکوں بھنگ پیندے تھیندی ہے، ساکوں حسین دے ذکر تے تھی ہے۔ کیا بات۔ سبحان اللہ۔ تیکوں چرس دا سوٹا لیندے ہوئے لہراں آئن، ساکوں حسین دے ذکر چ لہراں آئن۔ تیݙی اپݨی پسند، حلالیاں دی اپݨی پسند۔ کیا بات ہے جوانو، مولانا مہربانی، مہربانی۔ کاکا توں تھوڑا جیہاں ٹھڈا تھیا کھڑیں، دل کریندے اتھائیں آ کے بندہ تیکوں گھٹے۔ ہیں؟ خے نال، خے نال خاتم الانبیاء دا نواسہ حسین، رے نال رحمت للعالمین دا نواسہ حسین، زے نال زینب دا ویر حسین، سین نال ساقی کوثر حسین، ایکوں آکھ ایݙے ݙیکھے اللہ رنگ لاوے تے شین نال شہید کربلا حسین، صواد نال صاحب کمال حسین، ضواد نال جنت دی ضمانت ݙیوݨ والا حسین، طوئے نال طاہر اطہر حسین، تیݙی جوانی دی قسم ہے، ظوئے نال ظاہر اظہر حسین، فے نال فاطمہ دا لال حسین، قاف نال قاری قرآن حسین، چھوٹے کاف نال کربلا کوں کربلائے معلیٰ بݨاوݨ والا حسین، لام نال لے کے مثال حسین، میم نال مصطفیٰ دے دین دا وارث حسین۔ او تیرے کوکاں دی قسم ہے، میں کتھوں لفظ گھن آواں اپݨے پیر واسطے۔ واہ نال ولیاں دے سردار دا بیٹا حسین، ہے نال ہدایت یافتہ حسین۔ ہݨ زمین کوں گواہ بݨا، یے نال یزیدیت مٹاوݨ والا میرا پیر۔ لبیک، لبیک یا حسین، لبیک، لبیک، لبیک یا حسین، لبیک، لبیک، لبیک۔